بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. درسي تنيا كتاب التوحيد كتاب دم فدا. آية باب ما جاء وأن في بابا في التطير ودراغ خيستي وأن في بابا جي. باب ما جاء وأن في بابا في التطير هو دراغ همو خيسك يا مادا، وقول الله تعالى جج ربيتي في بابا جي. ألا دقيا أمرين جبدودا غوري غرا فردا دقي فدا جچو. إنما طائرهم عند الله، إنما طائرهم عند الله، أبار بيا عند الله ربي برات ربي براد فيجي. أبار بيا بيخون ربي براد في ملئ، ولكن أكثرهم لا يعلمون. الرهد ثاني ربي براد فيهم بيخم ملئ، ربي براد فيهم بيخن هو داراغني هم بيخو الدم باسو هو داراغني وانت كرام بيخو يجو. أبار بيا بوس بو باتوس هو داراغني وان ربي خو تكن قبو يجو. آية وقوله أما سيتربيت قالوا طائرهم طائركم معكم أبار خيسا إسنما إسنما ديمتان جا. قالوا طائركم معكم أبار خيسا إسنما ديمتان جان. وعن أبي هريرة رضي الله عنه، أبا هريرة رضي فم رب الرهاجالته أن رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي قال خنوني جي. هايا كتابنا خني في خنون غرغرة. قالوا طائركم معكم أبار خيسا إسنما ديمتان أئن ذكرتم دبتني urjii abaluutii kasee yookaan ammoo hoodaa baluutii kasee jettanii ka isin dubbattan ka isin dubbattan jedhe. Bal antum qawmun musrifuun isin warra wasanaa dabruu jedhe, isin ummata wasanaa dabroodha jedhe. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي قال نجي هاي لا عدوى dhukkubni lafaa ol ka'ee dabruun hin jiru jee. Akkanuma lafaa ka'ee dhukkubni tokko nama tokkorraa nama tokkorratti hin dabru jee. Walaa xiirata hoodaa raagninis hin jiru jee. Walaa haammataa urunguudhaan hooddachuunis hin jiru jee. Walaa safara baatii safariinis hooddatanii raaggachuun hin jirtu jee. أخرجاه بخاري مسلم تدبيت نجباسه زاد مسلمين نيتي ولا نوعه urjii abaluutiin roobe jechuunis hin jirtu jee. Urjii abaluutiin roobni nu roobe. Urjii abaluutiin roobni nu roobe jedhanii urjiidhaan hooddachuuf raaggachuunis hin jirtu jee. Walaa huula urjii ani jinni nama fuudheenis hin jirtu jee. Jinni nama fuudhe jechuunis hin jirtu jee. ولهما بخاري مسلم ابن جرى عن أنس رضي الله عنه أنس رضي فمه قال نجي قال رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي لا عدوى لكم لفاخين مدبرات الدبرون جرتجي ولا طيرته وداراكني سنجروجي. ويعجبني الفعل الفعل أمو أن نجمع ارجم ربي صلى الله عليه وسلم ما نجمع الفعل جون تفاعل أن نجمع قالوا وما الفعل مال فعل مال جنان قال الكلمة الطيبة دبي غاري راجي جتش غاري كلمة غاري جتشو تفاعل جني جتشو تكسيسن إن gammachiisa malee hodaaraaqni waan jiruu quba gabaadhaahi hiji ergamaan coolleen. ولأبي داود إفنجرة بسند صحيح عن عقبة بن عامر رضي الله عنه قال عقبال ما عامر رضي فمه قال نجي ذكرت الطيرة دبتمته هوداراقني دبتمته عند رسول الله صلى الله عليه وسلم ارجما ربي برتي دبتمته فقال رسول النجي أحسنها الفعل أحسنها تولجا غارين تولجا هيجي الفعل جون وان غارتي خايجي وان هو داراغت دبتمسن غارتي خايجي ما لفك تفاولات ولا ترد مسلما جي ولا ترد مسلما آية هو دنيخوني Nama islaamaa akka hin deebifne jee. Hoodaa raagni kun akka nama islaamaa hin deebifne. Bakka itti deemurraa waan itti deemurraa kaayyoo fi karoora isaarraa akkaanii fi hoodaa raagni kun nama muslimaa nama rabbitti amane akka hin deebifne. فإذا رأى أحدكم تكون كيسن قداني في أركي ما يكره وان جب فليقل هاجؤه. اللهم لا يأتي بالحسنات إلا أنت ولا يدفع السيئات إلا أنت ولا حول ولا قوة إلا بك هاجوجي. اللهم يا الله لا يأتي اندفو بالحسنات قارين اندفتو إلا أنت سيماليه اندفتو قاري خنا ما فدو خقاري ما فدو سمالين جرو ولا يدفع السيئات إلا أنت همتونا مبوتي أنا مرادي بسيو ستاتي ملي وانجر يا ربي إلا أنت وستاتي ملي ولا حول ولا قوة هيلا في قوة نافنتاني هيلا في أيلي في قوة نافنتاني إلا بك يوسين تاتي ملي يا ربي نوفنتاني جاء كان ذكري تنقل ربي صلى الله عليه وسلم. وعن ابن مسعود رضي الله عنه مرفوعا نبي قال شيء الطيرة الطيرة شرك جيب هو داراكني شركي راجي هاي الطيرة شرك هو داراكني شركي لا الطيرة شرك أما هو داراكني شركي لا رد الديبي جيجو وما منا نراهن تاني إلا تيو وعنده سبرتي يوني كنت ولكن الله يذهبه يوني في سبيل خطو تاتي ولكن الله ربين يذهبه يسرى ديمسي ساجي بالتوكل يسرى تركتشو داني راديم ساجي يا رب رتن يسرى سرى ديم ترى رب رتركتشو أبدجو. آية رواه أبو داود أبي داود تقباس والترمذي قسم قباس وصححه سيبره وجعل آخره من قول ابن مسعود وجعل نقول دبه آخره بود دجتشسا نقول من قول ابن مسعود جل ابن مسعود كان رضي الله عنه رب الرهجالته. ولأحمد نجرة من حديث ابن عمر رضي الله عنه حديث المعمر الراهجرة حديث ابن عمري رضي الله عنه رب الرهجالته من ردته الطيرة كان جلال من ردته الطيرة نمشاني سجيبته الطيرة هو داراغني نمشاني سجيبته حاجة سا بافتشورا نمني سجيبته أنا حاجتي حاجة سا كيفتورا نمشان إسديبته هو داراغني فقد أشرك دوغا شركي قد اجرا أجر مثلا. قالوا نجانين فما كفارة ذلك ما لدوب كفاران وان كان نمر بليسو إقا نمني وان تقود لاي دلي سنرى وان قد توبتو تجرا كفارة خفلة إقا مال قدا كفاران كان مال جنان. قال نجي أن يقول ججودة اللهم لا خير إلا خيرك ولا طير إلا طيرك ولا إله غيرك كان جورا قبجيو. اللهم يا الله لا خير خير انتان إلا خيرك خيري تيمالي خير انتان يا ربي خيري تيمالي خيرين براتا جعلت خيري تنجرت خير هو ولا طير إلا طيرك ملكي تيمالي ملكين انجرت ولا إله غيرك حكان كبر ما سمال انجر يا ربي يجرجي. وله من حديث الفضل بن عباس أماس نجرة ابن أنيو ولأحمد يا أحمد كلام نجرة حديث فضل بن عباس رضي الله عنهما ربي سأل شوت الرهجالته إنما الطيرة هو داراغ جتشون إنما الطيرة هو داراغني هنجرو سلاجراته هو داراغني خنما هنجرو سلاجراته ما أمضاك أو ردك ما أمضاك وأن تلتجي سدبرس ما أمضاك هو داراغني خن سلا وأن تلتجي سدبرس أو ردك تكاو همات تجي خن سدي بسوجي هو داراغ جتشون وأن ملكوي تجي سدبرس إمالتو اتخاذ تكرر خاتي ديمو أكتفوبتو خاسي تاسيسو لك ونتون سنتان جي خاسيان بسيتشو هو داراغني سلاهون جرو yoo silaaha jiraatu tahe waan milkoota jee si dabarsu waan hongoyte jee karatti si hambisu takka jeenne. Inshaa Allah darsiin keenya har'aa kana fakkaata. Allahu subhaanahu wa ta'ala a'lam. Dogongorri yoo jiraate nafsiyyaa fi sheexaana irraahi haqa qunnamu immoo rabbi irraahi irraa qo'attanii irraa fayyadamuun isin qabdiin ja'a. Wabillahi tawfiiq. Wassalaamu alaikum warahmatullahi wabarakaatuh.